زخبركا حزب إرترا بقدامنة لباو سلامتاي أقربلك أنا بسمي برهانة أبره كذانة بحال نتا أبقرب أوان كاب هاجرنا إرترا وسعي تحاتيما أبز حلفو قربا معلتات ناب أمبتي كتزرقح جميرا زلا هاجري إرترا زارستا مصحف زدرسكو سبيه بعد ماي 73 عامت وديه 74 رقيس الله مسؤوز خيد برتعن دخاماتن كا يهلونيو لومي أب علته بحتي مسكرم كلتشحن 10 شومنتن نهزبي إرتران نأتو إساياس أفوركن كحبركم زدليخو كمز السعب نتبتات اللوني أوشت هاجرن أو وصاين تنبر بملوك حزب إرترا أبزن زحلفا 17 عامتات بسنكي قفعاو سرعة ديكتاتور إساياس بحسامن سقاين مكرن من تدهاخكا أزي مر الهوة تحلف مهلاوكا بعلاقات مسكرو زلغا حكيو إذا كنت ناتكاغن ناقدن كغير اللو زغيروها كم وترو نسخا بعلاقات رايخا سلازي حجوين بوغني برتع سنيعكا كسابعة والتقالس كبلكا يزدلي نزبي إرتران أتو إساياس زخوون كألوني أتو إساياس حادي حلافنت كاس لزخونه نأبالات هاجراو بايتو إرترا حجي بهصوص أكبرنا كان السلاسلهم زقبونا بزحات قدستي قدايات الله سلازي دما أخيوان هاي هاجراو بايتو إرترا قدنت بزي وعلى الحدر أكايدلنا التعتت إهلو مخنيات بفتصم يبلكان كلتي نتي أفلطونا حزب إرتران قبو ممرحين هاي بايتو إرتران زي بلو كنسو بناي بين خاوساني مس حجرات عالم تكايدو زلخا قلوس النت زودلو ناي تبتب دبلوماسياوي ركباتن استراتيجياوي هاجراو ربحاتات إرترا أب حدقا كودو تقولوتات زلو مختام ناي حندبت أو اسم معاتن كساب هاجراو بايتو إرترا زئكب أقواريس كايوس نح حدران حزب إرتران نهاجراو بايتو إرتران تزقب أنا كبرت أي تخلقنا أخبرنا سلسته أنا نسخان أب تلفزيون أب نايكركر ذات قريبنا أب قدم حزبي إرترا كنكاتع دي بيت كنقبر إنه لهم عد مكان له نزناتي عد مزي بقوة تقبلون كتملشلون تصفى قبر مكاتعين أتمنا نزحلفن هلون ناي مساي أنفتاتن كنتات ناي هاجرنا بوليتيكان كتبان محبراوي هوتن بهلن زدسس كخون بوغناي امم اللهم نسخات بلو نتبنت اللغة بعلها عبر تخبر كايساياس هاجراو بايتو إرترا مستأكبه أقدستي والسانيتات كحلف مخانو بأقو فلات بفلايون حاده نعاخانا أتو إساياس بأزيو سلاماون حقاون سلطون إرتراوي أقباب كاب سلطان كاب والسانة كالقسكان حدش أبو منبرن مراحي منقستي إرتران زخون سب كمرتسن إيو كلته هاجراو بايتاو مريجا أبزقلت فأوان كجبار زخيل والسانة كحلف إيو سلسته كالوتنا هاجرنان حزبنان زقدسو واناويان والسانيتات كحلف إيو نسخان نحنا حزب إرتران بمعرخة من نفلطو أتو إساياس بزحات كاب أبلات هاجراو بايتو إرترا بموت تفوليوم ناس لزخونو التوم بهو التاريخ نازل لنا أبلات هاجراو بايتو قدنت قطرنا وحيدو الله كابتوم زترافو زركابنا دما قليهم أبيت ما أسرتي تدابينهم قلنا بسدات أمرحهم قلقا أوشت إرترا فحيلهم يركبو زيتات بزي قدسكنا نسخا نخلاتنا أبالات بايتو ككاب زلنا يبوتا بهزوز صويعكا ختكبنا كتسوغرو زي تخيل حلافنات اللوكا زخبرك حزب إرترا إتي أبز أوان زي تجميروس بصبوق زقصل زلو نايلوتي مسرح كسابنا بعاوز زبسح بزي مكراز كقصيليو نعوو كعنكف زدنادن حيلي ويوغن من البات مزولو دما ويلؤو إرتراو من أسيك السهالويو نا إساياس رعاتون انتخونه نازي مسرح لو تزي كعنكفو أخيليه إلو كتو أيحسب مخنياتو وانا نايت مسرح أتو إساياس أيكونن وانلوسي بعلخا
ህዝቢ ኤርትራ ጥራይኻ ይቀኒልኝ ክንቅጽልና ታንኪዩ ኣብናይ ሎሚ መደብና ክንከይድ ስማዕት ኣለኹ ክቡር ጋሻናውን ኢትካሓፍ ተቢልካ እቲ መድረኽ ናይ ኣቦና ኣውና ገዲም ተቃላሳይ ክብሮም ዳፍላ ናይ ሎማዓንቲ መደብ ሒዝዎ ዘሎ ከምቲ ንቡር ኣብቲ ንፅሕፈልኩም ዘለና እውን በቲ ሓድሽ መፅሓፍ ተፃሒፉ ዘሎ ብገዲም ተጋዳላይ ኣብርሀ ይኹን እስከ ጋሻና ኣርሒቑ ሰምዓና ክህሉ ጋሻና ኢትካሓፍ ተቢልካ ናብ መደብና ክንኣቱ ብዝያዳ ኣሎ ኢዱ ሓፋ የብልን ኦኬ ታንኪዩ ጋሻና መፂኻ ኣለኻ ሕጂ እውን ደጊመ እንቋዕ ድሓን መፅኣካ ብሽመይን ብሽም ኣማሓደርቲ ገዛ ተሻም ዲገና ሕድሪ ጀጋኑና ሶሪ ከምኡውን ብሽም ኩሎም ተኸታተልቲ ሩም ሕድሪ ጀጋኑናን ኣብ ስኒትና ዳትኮም ዝከታተሉናን እንዳቀነኹ يقنلنا እንዳበልኩ ከምቲ ኩሉ ሻዕ ተዳጋጋሚ እውን ብሓድሽ ሓበሬታን ሓድሽ ሓሳብን ግዜኻ ተሰዋዕልና ዘለኻ ታንኪዩ እንዳበልኩ ደጊመ ክቡር ጋሻና ክብሮም ዳፍላ ናይ ሎማዓንቲ መደብ ኣብቲ ሓድሽ መፅሓፍ ብክቡር ገዲም ተጋዳላይ ኣቦና እውን ኣብርሀ ሶሪ እንኳዕ ዳሕ መፅሓ ጋሻና መደብ ንዓኻ ገድፈልካ ክቡራት ኣሕዋት ናብ ጋሻ ይኹን ናብቲ ዝሕዝዎ መፅኡ ዘሎ መደብ ዳይሬክት ሰልፍን ወይ ምንኣስን ቀይሕ ንኩልና ስለ ዘለና ምስጓግ ጥራሕ ኣይተሓዙልና ኣብኡ ከለኹ ከም መተሓበሪ ጋሻና ብርሃነ ኣብርሀ ሶሪ ብርሃነ ኣብርሀ ታንኪዩ ተኽሉ መሓሪ سمع له خدو سمع له خدو يسمع انت اللي ملكت عبوني اوكي صبوا سمع الراي كمان يمسكهم كلهم نايلون معلتي عدمه بحقي نعي كبريو نزيد ما كم نقر لكم زروايك تسمعون كابكم يمسكنكم كبرتي هابلي تي لومي زاربلو تقريبا زلو خارستي تي مصحف ሚኒስተር ብርሃነ ብርሀ ዝምልከት ኮይኑ ምስኡ ዝተኣሳሰር ሕቶታት ድማ ብዓቕምና ገለ ክንትንትኖ ንኽእል ነገር ክንትንትን ዝብል እዩ ብዛዕባ እቲ መፅሓፍ ዝኾነ ይኹን ሓድሽ ሓበሬታ ስለ ዘየሎ ብዙሕ ክንዛረብ ኣይንኽእልን ኢና ኩልኩም ሰሚዕኩም ኣለኹም ኣብ ትሕዝቶ ናይቲ መፅሓፉን ብዙሕ ከድህብ ኣይደልን እየ ግን ምናልባት እንታይ ማለት እዩ ወይ እንታይ መቀይሮ እዩ እዚ ሓድሽ መፅሓፍ እዚ ኢልና ክንዛረብ ከለና ኩልኩም በፅሕኩሞ ዘለኹም ተደጋጊሙን ብዝተፈላለየ ማዕከናት ዜና ዝዝረብ ዘሎ እቲ መፅሓፍ ናይ ብድምፂ ብርሃነ ኣብርሀ ምዃኑ እዩ ቀዳማይ ካልኣይ ድምፂ ናቱ ኣብ ውሽጢ ኣስመራ ኮይኑ ወይ ኣብ ውሽጢ ኤርትራ ኮይኑ ኣብ ቶም ዘረኻኽብሉ ናይ ፀጥታን ናይ ካልኦት ህዝቢ ዘሰራጢኡ ዘሎ ኣካላት ዘረኻኽብሉ ቦታ ኮይኑ ዝዛረብ ምዃኑ እዩ ብሓፂሩ ንዝኾነ ይኹን ኣሉታዊ ሳዕቤናት ሂወተይ ምስኣን ተቐሪበ ኣለኹ ዝብል መልእኽቲ እዩ ዝህበና ዘሎ ኣብቲ ኣዘራርብኡ ዝኾነ ይኹን ቃላት ኣይሕይኽን እዩ ብቐጥታ ንኢሳያስ ከም ሓደ ዲክቴተር እዩ ዝዛረቦ ኣብቲ ድምፂ እውን ንሓሙሽተ ደቂቕ ዝተዛረቦ ዘረባ እውን ከምኡ ኢልዎ ዘሎ እዚ እዩ መቐይሮ ዝኸውን ብዙሓት ሰባት ቀልጢፎም ኣብቲ ትሕዝቶ ክዛረቡ ይደልዩ
እንታይ ዝብል ዘሎ እንታይ ነጥብል ኣለዎ ክነንብባት መጽሓፍ እሞ ሽዑ ክንዛረብ ዝበሃል ዘረባ ኣሎ እዩ ግን እቲ ቀንዲ ሕቶ ከም መጽሓፍ ኣይኮንናን ንሕና ሕጂ ከም ክተቃለስቲ ነታ ገዳስነት ክሪኦ ዘለና እዚ ሲ ብቐጥታ ነቲ ስርዓት ሒዙ ዘሎ ዘይድፈር ዝመስል ኢሳያስ ኣብ ኣስመራ ኮይንካ ኣብ ኤርትራ ኮይንካ ነቲ ገይርዎ ዘሎ ፀይቅን እንታውነቱን ብዝርዝር ምግላጽ እሱ እቲ መቐይሮ ነጥቢ ንኣብነት ናይ ኣቦና ሓጂ ሙሳ ናይ ኣኽርያ ቤት ትምህርቲ ሓደ ድምፂ ናይ ተቃውሞ እዩ ነይሩ እቲ ኣርእስቲ ኣይኮነን ዘገድስ ኣብቲ ቤት ትምህርቲ ናይ ኣኽርያ ለውጢ ክገብር ሚኒስትሪ ትምህርቲ ይኹን ናይ መንግስቲ ኣካል ክእዝዞም ከሎ ምምሕዳራዊ ሕቶ ኣብ መንጎ ኣብያተ ትምህርትን ሚኒስትሪን ይብል ካትገድፎ ኣይኮነን እቲ ዘረባ ናይ ኣቦና ሓጂ ሙሳ ንሕና ኣይንፈርሕን ኢና ነቲ ሓቂ ምዝራብ እዚ ቤት ትምህርቲ እዚ ንሕና ኢና ንመሓድሮ ካልእ ሰብኣይ መሓድሮን እዩ ስለዚ ኣብዚ ሕቶ እዚ ንመንግስቲ ዝኾነ ይኹን ሕድገት የለን ኢሎም ዓዊሎም እዮም ተዛሪቦም ስለዚ ክንዛረብ ኢና ዝመፀ ይምፃ ኢሎም እቲ ኣርእስቲ ንእሽተይ ድዩ ዓብ ነይሩ ተጋጊዮም ዶም ኣይተጋገዩን ብዛዕባ ኣስላማዊ ሕቶ ድዩ ኣይኮነን ዝብል ኣይኮነን ብቐጥታ ግን ነቲ ስርዓት ምብዳህ እዩ ቅድሚኡን ናይ ሓለፍቲ ወይ ከዓ መራሕቲ ሃይማኖት ኣቡናት መሻይኽ ስለ ዝተዛረቡ ተኣሲሮም እዮም ክሳብ ሎሚ እውን ተኣሲሮም ገሊኦም ድማ ኣብ ቤት ማእሰርቲ ተሰዊኦም ኣቦና ሓጂ ሙሳ እውን ኣብ ቤት ማእሰርቲ ተሰዊኦም ነዚ ዘረባ እዚ ቅድሚኡ ቢትወደድ ኣብርሃ ካብ ማእሰርቲ ምስ ወፀ ካብቲ መጀመርያ ዝተኣሰሮ ምስ ወፀ ኣብ ክንዲ ናብ ናጽነቱ ኸይዱ ስቕ ዝብል ብቐጥታ ሕጂ እውን እሰሩን እንተደሊኹም እቲ ሓጊ ኢሉ ድማ ተዛሪቡ እቲ ዝተዛረቦ ድማ ንኢሳያስ ብቐጥታ ዝቃወም እዩ እዚ ክብል ከሎ ድማ ያው ነታ ጽዋዕ ናይ መስዋዕቲ እውን ይቕበላ ኣሎ ቢትወደድ ምክንያቱ ኣብ ሸዓ ንሸዓ ናብ ቤት ማእሰርቲ ተመሊሱ ሎሚ መበል ዳርጋ መበል 24 25 ዓመት ኣውፂሩ ኣሎ ኣብ ቤት ማእሰርቲ ብሂወት ኣሎ ዶ ሓንጎሉ ብቕኑዕ ኣሎ ዶ ተቐጥቂጡ ድዩ ኣይንፈልጥን ኢና ግን ተሰዊኡ ኣሎ ክንብል ንኸማን ንኽእል ኢና ተወዲኡ እቲ ሂወቱ ወዲኡ ኣቦይ ሓጂ ሙሳ እውን ከምኡ ልዕሊ 9 ዓመቶም ከይፈርሑ ኣብቲ ቤት ማእሰርቲ ድማ ተሰዊኦም ሕጂ እውን ብርሃነ ብርሄ ከምኡ እዩ ዝገብር ዘሎ እምበኣረይ እዚ እዩ ኣገዳስነት ካብዚ ክንወፅእ የብልና ብርሃነ ብርሄ መን ነይሩ እንታይ ዓይነት ሓላፊ ነይሩ ገለ ዝብል ክንፈልጥ ቁሩብ ክገልጽ እየ ግን እውን ኣቲኻ እዚስ ካብ ቀደሙ ከምዚ ነይሩ ከምዚ ገብር ነይሩ ገለ ኣይኮነን ታርእስቲ እዚ ሰብ እዚ ዝሓለፈ ሓሊፉሎ ሕጂ ግን እቲ ሓቂ እዚ እዩ ክንዛረብ ኣለና ኢሉ ደፊሩ ይዛረባሉ ነዚ ድማ ኣብ ውሽጢ ኤርትራ ኮይኑ ይዛረቡ ስለ ዘሎ ከም ሓደ ጅግናና ሓርበኛና ማንዴላና ክንሪኦ ይግባእ ተስኡ ኣጆኹም እዩ ዝብል ዘሎ ንዝኾነ ሰብ ንዝኾነ ዜጋ እዚ እዩ እቲ ብዛዕባ ናይ ብርሃነ ኣብርሀ ዝገበሮ ዝበሃል ድምፂ ናቱ ካብ ኩሎም ዝተፈለየ ብህድእ ዝበለ ኣብ ክልተ መጽሓፍ ዝተመቐለ ዳርጋ 450 ገጻት ዝሓዘ ክልተ መጽሓፍቲ ኣውፂኡ ማለት እዩ ክፋል ሓደን ክፋል ክልተን ኢሉ ሃገረ ኤርትራ ትብል መጽሓፍ ኣብ ደግምቲ በጽሕ ገይሩ እታ መጽሓፍ ድማ ተሓቲማ ሎሚ ኣብ ኣሜሪካ ንመጀመርያ ግዜ ተዘርጊሓላ ድምፂ ናይ ብርሃነ ኣውፂዎ ማለት እዩ ሕጂ ዝመጽእ ሕቶ ካልኦት እንታይ ክገብሩ እዮም ክንብል ከለና استراتيجي حتو እዩ
استراتيجي ناتو مزراب بمصحف بدمسي قلطيفو بمستير او تيو ابدغه كم زرب غيرو سلازي دمصو اسمعيو ابوشت ايرترا دمص خاف تسمع تخللو بايتا يلان اب حقوق تزارب تخيل اب كوبات وحدات سبات تزارب تخيل مفتو إسايسيو شو عنشي كابتي بحجر يعليك كام على تيو كاب هيوت كا يكون كاب صدر خي عليك ما نمسك كيف لته إذا كان انترفيو لل نتنو ناتنا زيناتاتون بمول تزريبولو زيوم بار اتي دمس كالوت حجي انتاي كغبر يوم ابن بلولو غزي بناتي قمت ابت استراتيجي اب نفس وقف سب ابوشت زلو مالتيو زلو استراتيجي انتايو كبحال كله بفلاي تقادلتي لومي اب موت قصنا بنخدلو غزي اب ارغان قصنا خيدنا كل نجر اب عالم نغبرو نجر مستودع حق تزاريبه كسوا قالو اخليه مخنياتو بقدمون كسوا الى وصي كاب سدراي اب زبل حلنا كملسو يخليهم كلهم يكونون ግን ዝበዝሑ ተጋደልቲ ከምኡ ሓሳብ ክገብሩ ክእሉ ተጋደልቲ ግን ብሓደ ኮይኖም መኺሮም ሓደ ነገር ክገብሩ እዮም ንብል ስትራቴጂ ድሌትና ይምበር ኣብቲ ዘሎ ሁሉ ኩነታት ይከኣልን እዩ ምክንያቱ መን ምስ ተዛረበ ዝተኣማምን ኣብ መንጎኻ ዘለው ሰለይቲ ይኹን እቲ ምክትታል ናይቲ ስርዓት እውን ንኩሉ ነገር ይከታተል ስለዝኾነ ክልተ ሰለስተ ግዜ ክልተ ሰባት እንተተራኺቦም እንታይ እዮም ደልዮም ኢሎም ዝገብሩ ብሰለይቲ መሊኦም ዘለው ነቲ ሃገር ስለዝኾነ ንማንም ተጋዳላይ ይኹን ንማንም ሲቪል ኣተባብዕን እዩ እቲ ተኣኪብካ ሓደ ነገር ንግበር ምባል ስለዚ እቲ ሓደ ሎሚ ገዳም ተጋደልቲ ይኹኑ እቶም ዘይተጋደልቲ ዜጋታት ይኹኑ ሃገራዊ ኣገልግሎት ይኹኑ ክገብርዎ ዝኽእሉ ነገር በቲ ዘለዎም መሰረት ኣብያ መልዓል እዩ ናይ ብርሃነ ብርሄ ኣብያ እዩ ናይ ኣኽርያ ናይ ኣቦና ሓጂ ሙሳ ኣብያ እዩ ናይ ወዲ ዓሊ ኣብያ እዩ ኣብያ ማለት ንስኻ ትብሎ ኣይንቕበሎን ኢና ካልእ መገዲ ኣለን ምባል ማለት እዩ እቲ ኣብያ ዜጋታት ብዝተፈላለየ መገዲ ከልዕልዎ ይኽእሉ ምዃኖም ሕጂ ይጋህደልና ኣሎ ካልኦት ሕጂ ቴፕ ገይሮም ኣብ ደገ ክሰዱ ዝኽእሉ መገዲ ተኸፊቱሎ ማለት እዩ ድምፆም ብደገ ኮይኖም ይስምዑ ንሕና ብደገ ዘለና ድማ መቃልስቶም ነቲ ተቐቢልና ንህዝቢ መሊስና ንዝርግሖ እቲ ኣብያ ይመፅኣሉ ማለት እዩ ሎሚ እምበኣር እቲ ስለያ ናይ ስርዓት ካብ ዓዲ ድምፂ ኣብ ደገ ከይከይድ ቪድዮ ኣብ ደገ ከይከይድ እሞ ከይስማዕ ምክልኻል ክኸውን እዩ ማለት እዩ ይኽእሎ ድዩ ኣይመስለንን ሎሚ ብነፋሪት ኣብ ኢትዮጵያ ምውፃእ ኣብ ካልእ ምኻድ ኣብ ዝተለምደሉ ግዜ ድምፂ ንደገ ምስዳድ ቀሊል ከይኸውን ይኽእል እዩ ግን እቲ ስውእ ወይ ከዓ እቲ ድምፂ ዘስምዕ ሽሙ ሂቡ ኣነ ኢሉ ዝዛረበሉ መድረክ ተኸፊቱሎ እዚ ድማ ንህዝቢ ንመንእሰይ ይኹን ዓበይቲ ኣብ ሜዳ ዘሎ ኣብ ኤርትራ ዘሎ ኣለና ኣብ ጎንኻ ኣጆኻ ዝብል መልእኽቲ ክመፅኦ እዩ ብውሽጢ እዛ ዓይነት ኣብያ ይጅመር ኣሎ ማለት እዩ እዚ ንፅበዮ ብርሃነ ዘወደቦ ጉጅለ ኣሎ ዶ ንዝብል ኣይመስለንን ምክንያቱ ጉጅለ ምውዳብ ቀሊል ስለ ዘይነበረ ርኢናዮ ከም ዕልዋ ማለት እዩ ጉጅለ ምውዳብ ምክንያቱ ዕልዋ መንግስቲ ክትገብር ኣብ ሓፂር ዝፋለጡ ሰባት ጌርካ ብሓይሊ ነቲ ስርዓት ምግልባጥ እዩ ነቲ መራሒ ምእሳር ምቕታል ከዓ ምእላይ እዩ ሕጂ ዕልዋ ዓይነት በዓል ብርሃነ
مسكله سبات تزاريبهم نز زربا مسسمعوا حدا جروب علوهم زبل امنت يبلين مخنياتو ناي برهانه استراتيجي ازيو معول استراتيجي حجي كزارب زدلي يزارب يزبل زلو بغون دما اتي زربا مسمعو حزبي حجي سمع له كاب دغه نفنولو لنا ناي برهانه زربا بدغه يمصو زلو اتي حزبي اجوخر خبليو علنا خبليو تحم كمصيو ازي نزقصل ملعحل بوتا كودي ስለዚህ አይመስለኒ ዝብል ምክንያቱ ሓበሬታ ካሊ የብለይ ስትራቴጂ ናይ ለውጢ እንታይ እዩ ኢልና ምሕሳብ ከም ዘድልየና ቅድሚ ሎሚ ኣብቲ ዘቕርቦ ዝነበርኩ መደባት ነይረ ይኣክል ትንታነ ኣብ ደገ ብፍላይ ዘለና እንታይ ገብር ክንብል ከለና ናትና ተራ እንታይ ይኹን ብርሃነ ከምኡ ገይሩሎ ናትና ተራ እንታይ ይኹን ብል ከለና ሕጂ ትንታነን ኣስተምህሮን ዝተፈላለዩ ማዕዝናት ናይ ሓደ ሕቶ ምፍላጥ ከም ጎድናዊ ይውሰዶ ከም ቀዳማይ ስራሕ ይውሰዶ ሕጂ ነፍስ ወከፍ ዜጋ ኣነ እንታይ ክገብር ኣለኒ ክብል ኣሎ ምናልባት እዚኣ መብዛሕትና ኣብ ደገ ዘለና ንርሳዕ ኢና ንሕና ከም ዜጋታት መጠን በኤርትራ ንግደስ ኣለና ኣብዝሃ ኣለና ሃሊና ኣብ ደገ ሕጂ ዜጋ እየ እንድሕር ትብል ኮይንካ እንታይ ያነ ክገብር ዝኽእል ዝብል ሕቶ ነቶም ናይ ምምራሕ ሓሳባት ዘለዎም ጉጅለታት ሰባት ምኩራት ምሁራት ዝኾነ ይኹን ንዖኦም ክንሓትት ኣለና እንታይ እያ ኣነ ክገብር እሞ እታ ዝገብራ ንገረኒ ክንብል ወፃኢ ዘሎ ሰብ ቀዳምነት መጀመርያ ነቲ ለውጢ ክርዳእ ኣለዎ እንታይ ዓይነት ለውጢ እዩ ዝመጽእ ምክንያቱ ሕጂ ካብ ብርሃነ ዘረባ ገለ ናይ ለውጢ መገዲ ከም ስትራቴጂ መብፅዒ ገይርዎ ኣሎ እቲ መብፅዒ ድማ ሃገራዊ ባይቶ እዩ ብዙሓት ሕጂ ኣብቲ ዝበሎ ነቐፌታ ከምፅኡ ኩሎም ከመይ ገይሩ እዩ ዘኽብሮን ኢሳያስ ኣቶ ዝብሎ ከመይ ገይሩ እዩ ካብ ኢሳያስ ለውጢ ዝፅበ እንታይ ማለቱ እዩ ሕጂ እውን ጽገና ድዩ ዝደሊ ዘሎ ዝብል ሕቶ መጽ ኣሎ ጽገና ከም ዘይደሊ እቲ ቃላት ይፍለጥ ኣሎ ሕሙም እዩ ኢሳያስ ዘራጊቶ እዩ ናይ ካብ ንእስነቱ ናይ ዝጎደሎ ሕማም ናይ ርእሲ እሱ እዩ ዘጥቆዖ ዘሎ እንዳበለ እንዳተዛረበ ንኤርትራ ኢትዮጵያ ሕልፋ ካብ ቀደም ይደሊ ነይሩ ኣብ ዝብል ትንታኔ እንዳተዛረበ ምስ ኢሳያስ ሪፎርም ክገብር ወይ ከዓ እንታይ ዝበሃል መጽገና ክገብር ኣይኮነን እቲ መብስዒ መንኮሊ ናይቲ መንደቕ ህዝቢ ድማ በቲ ዝተበስዐ ገይሩ ከግፍሖ ነቲ ናይ መንደቕ ምፍራስ ሕቶ ብኣገራዊ ባይቶ ይመጽሉ ምክንያቱ ኣብያ እዩ ሃገራዊ ባይቶ ድሕሪ ሕጂ ኣይንጽበየካን ኢና ኣክበና ወይ ባዕልና ክንእከብ ኢና ዝብል ዓይነት ይመጽእ ኣሎ ምክንያቱ ኣክበና ክብል ከሎ ከም ዘይእክብ ይፈልጥ እዩ ግን እቲ ሕቶ ኣብ ኢሳያስ ይወድቕ ኣሎ ማለት እዩ ነቱ እታ ኩዕሶ ኣብ ኢዱላ ማለት እዩ ወይ ብእንግሊዝ እንታይ ኢኻ ትብሎ እሞ ዝበሰለ ውዒ ድንሽ ይብሉ ኣሎ ኢሳያስ ድማ ነዚኣ ቆሊቡ ሓደ ነገር ክገብር ኣለዎ ማለት እዩ ክተንድዶ እያ እዛ ሕቶ ክተንድዶ እያ ሆት ፖቴቶ እያ እዛ ሕቶ እዚኣ ክምልሽ ወይ ከዓ ድምፁ ክስማዕ ኣለዎ ወይ ንሕና ከምዚ ሓሲብና ኢና እምበር ታዊኹ ባዕልገሊኦም ዝዛረብዎ ክብል ይኽእል እዩ ወይ ከዓ ከፅቅጥ እዩ ከም ቀደሙ ከጥቃዕ ክፍትን እዩ ሽጣራታቱ ክጅምር እዩ it means ሕጂ ሰባት ባዕረይ ንፅበየካ ኣለና እስኻ ክትምልሽ ኣይደለኻን ንሕና እውን ኣለና ዝብል ኣብያ ክጅምር እዩ ማለት እዩ ምስኡ ዘለው ናቱ ስርዓት ዝመስሉ ሰፊሕ ሚኒስትሪታት በልዎ እቲ ትካላት መንግስቲ ኣብ ትሕቲ ፕሬዚደንት ኣሎ ዝበሃል ብምሉኡን ኣብ ውሽጡ ሃገራውያን ኣሎ ኣብ ውሽጡ ሕጂ ሲኣክል ዝብሉ ኣለዉ ብፍላይ እዚ ምስ ኢትዮጵያ ዝተገብረ ድማ ዘቆጥዖም ብዙሓት ኣለዉ ስለዚ ኢሳያስ ንምጥቃዕ ካብ ዝኾነ ኣንግል ዋላ ካብ ውሽጡ ክመጽእ ምዃኑ ክንኣምን ኣለ ከም ዜጋታት ሕጂ እቲ ስትራቴጂ ናይ ውሽጢ ዘሎ እዚ ካብ ኮነ ደገ ዘሎ ስትራቴጂ ድማ እንታይ እዩ ኣነ ድማ ከም ዜጋ እንታይ ክገብር ኣለኒ ኢና ክንብል ዘለና
ናይ ውድባት ሕቶ ሕጂ ኣብ ቅድሚት ይመጽእ ኣሎ ምክንያቱ ውድባት ሽም ይሃልወን ኣይሃልወን ወይ መራሒ ሓሳብ ኣለና ዝብሉ ሰባት እንታይ እዩ እቲ ነገር ንህዝቢ ዘእምን ስትራቴጂ ሃቡና እሞ ዝደለየ ክስዕበኩም ዝበሃል ሕቶ ኣብ ቅድሚት ይመጽእ ኣሎ ምክንያቱ ለውጢ ኣብ ኣንጎሎ እዩ ዘሎ ክመጽእ ኣለዎ ሕጂ ለውጢ ጽቡቕ ለውጢ ድዩ ሕማቕ ለውጢ ድዩ ሃንደበታዊ ክኸውን ድዩ ዕግርግር ክኸውን ድዩ ኣይንፈልጥና ግን ዘይኮን ንዓና ዘይጥዕም ለውጢ ክመጽእ ክእል ንዓና ዝጥዕም ለውጢ ክመጽእ ሕጂ ከም ህዝቢ መጠን ዝመርሐና ናይ ፖለቲካዊ ውድባት ሓሳብ የድልየና ዜጋታት ድማ ሃየ ሕጂ እታ ስትራቴጂ ካብ ሎሚ ክሳብታ ትብጽሕ ኣፍልጡና ምሳኹም ክንስዕብ ክብል ኣሎ ህዝቢ ከበራብር ኣለዎ ማለት እዩ ኣብዚ ናይ ሓድት ሕቶ መጽእ ብዙሕ ግዜ ዘዛርብ ሓድነት ግን ቅድሚ ስትራቴጂ ኣይመጽእን እዩ ስትራቴጂ መጀመርያ ትስእል በብዘለኻዮ ስትራቴጂካ ድማ ናብ ሓደ ተምጽኦ ምናልባት እዚ ናይ ሓድነት ሕቶ ኣብዚ ጉዳይ እዚ ኣብ ወጻኢ ማለት ኣገዳሲ እዩ ኣብ ውሽጢ ከመይ ሓድነት ክመጽእ ከም ዝኽእል ገሊጸዮ ሓድነት ናይ ኣብያ ማለት እዩ በብናትካ ምክንያት እንዳደለኻ ኣብያ ምግባር እዩ ድሓር ክገልጻየ ኣብ ደገ ግን ኣብ ጥጡሕ ቦታ ኣለና ተዛማዲ ኣብ ሰላም ኣለና ንጎ ዘሕምመና ነገር የለን ሕልናና ጥራይና ንሓምም ዘለና እምበር ንጎ ንወፍር ደቅና نمهر نبل نسعم نحقف بسدرا بيتنا نراخب ازي يقسنك يقولوا حلنا خاطر عايز زي دكاسه سلازي ابدغه لومي كيو علنا كي حضرنا انتي نكبر زبل حطوق مسخلو نراخب مون الزعرب كي تخون ودبات اللوكم بوليتيكا ودبات حلافነት نوسد علينا نلوطو تبلولم اتي استراتيجيكم افلطونا بنصور حفشاوي زي كونس بنصور بزرزر ابو كنصمبر كبلالو زيغا شو ابزد عليو ياكو استراتيجيات اندحرالو خوينو دما استراتيجيات مراخب يكركب ناي بزحات ودبات استراتيجي نغزيو نزي لوط نممصا ناب حدا كمص خيليو اندحر تزرزيرو ابزي حتو زي نستمامع ابزي اين نستمامعين غنزياتو كنون زفان خيل ابزي كنت سمعينا نخيد كبحال خيل اب ناي استراتيجي محواس حتو اب سورا ايرترا نابنت تقالو حرنتن هزوا غمبارن مس كله زصابو زنبرو كساب توكسي زوصحو زنبرو اب حدا كنت بحدا خوينا نصلاي كنتك حبز بالسممع حتيوم اب حدا متاو جميرهم نيرو حكمنا انا بحدا نغبرو زينا بحدا نغبرو دبلوماسي بحدا نغبرو ندابلكا استراتيجياتكا تراخب اب كله غنا يتراخبني اب عالمون اب كالاي كينات عالم انترينا روسيا تقند صلاي وي سوفيت قند صلاي نايتوم معراب ناي بحال اوروبا يكون امريكا قند صلاي زنبره هتلر نمتفاقن بحده متيوم اب حنت غدايت استراتيجي تراخيو مالتي ازي دما غزي وسدن مخنياتو اتواناوي ناولو طحيتو اب استراتيجي خاي خاطر سوفيت اب تغزيتي استراتيجيهم مس ناي امريكا استراتيجي تراخبلو تراخيبو مخنياتو موقع نتي نحبراوي صلايني هتلر نحنا بمعرب سخاتكم بمبراق كبحالو خوليو ابكال حطوتاتهم كن بلعب ابتي سن حسابهم ابتي قطباوي مدايوم ابتي كال حطوتات ابتي سلاياوي مرببهم كي ترفه تصابوتات نمنح حدوم سلازي نبره يسمعوني نحنا ابكمو كمان كتب صحاي تخليني خاناي لومي اتي كن مجمريا كلنا بكل ነገር نسمع عمو تحار استراتيجي ነው ትብል بوغني ጌጋ ነዚህ ጊዜ እዚ ዘይተበቃ አገባቢያ መጀመሪያ ነፍስ ወከፍ ውድብ ዝርዝራዊ ዝኾነ ስትራቴጂኡ يقرب ንህዝቢ እቶም ንግረ መገዱ ድማ ውሽጥ ዘለውን ክፈልጡ እዮም ባዕረይ ብድሕሪኡ ዕቱባት ውድባት ፖለቲካ ውድባት የዝብል ዘለኹ ፖለቲካ ውድባት ወይ ፖለቲካዊ ሓሳባት ዘለዎም ዕቱባት ኮይኖም ህዝቢ ናይዚኦም ይሓይሽ ኢሉ ክትምር ኣብዚ ግዜ እዚ ለውጢ መጽኢሎ ክመጽእ እዩ ሕጂ ኣብ ርሑቕ ኣይኮናን ንሓስብ ዘለና ሓደ መዓልትስ ለውጢ ክመጽእ እዩ ኣይኮናን እዚ ሰዓት እዚ ክኸይድ እዩ ኣብ ቦትኡ ህዝቢ ኤርትራ ሓደ ዱቦላ ክወርዶ እዩ ምክንያቱ ለውጢ ማለት
إسايس تقاليو لنا الكاب بسرجع متشفر أيكونن السنة كلتا سلسة مع التحتوي بدحريو جن حجر بخمية تخيل عبزبل كابلومي سمعوا ودبات يكون سمعوا أكلات كاب حجي استراتيجي أبجز اللو نتي وشتزلو إن أبلو وشتزلو لما كم زين نكبر ندابلك خيدي خير تزعوي اعتمار وعناوي حجي كم زيقاتات محساب نكبر نفسه كف سب انتهي ككبر عليه دقز الله سب مبزحته بجنزب كحجز يوسخير تتعزق قللت ناي جنزب حجزيو كن أبتي يعوت يوزبلو استراتيجي بعري إذا أمينا للخو انتهي كبا إذا حتى تجنزب قبل قدام ما ينكبره زيح قال عالمي بالله نزيح مخنياته جنزب مسواتيو ويكا مسواتو كبيدو جن حدا كابتي هيوتكا زدليكا نجر قريصكا مهابي كاب أف دقها مهابي ندقها كدان وي نايكي وي متصاتي كمبيوتر وي ايفون وي قالن لا تتصبي وخلو يصنح لكم زوم دقي زحب نجر اللومو نوفيو مبال ስለዝኾነ ከቢድ እዩ ነዚ ወፃኢ ዘሎ ገንዘብ ግን لو تكتدلم تكون كادما بحكي قالت أنس كوفلني سؤال كل زقال كوت رايكم كدر بزلني إني بحكي حسيبة تماخيرة كجبر علني بالمالك قال خير توسخ كجبر اللي يدقز له مرحبا أنت جيرو عبنت بكلته وي بأكل وي بقال زقبرونا قرن تلي ما توسخي أتي مينيمال أتي تحته لومي حدا زيقا لو تكن كجبرو زخيل أبتز مرتهم مدب جنزب موفاي مخنياتو وجبات جنزب اندحر حيزان مونتي مدبات دما أنا تصيران كنت تصير بالعلم مدبان دما إذا قبر مخانو عفليت أنا اندحر السرحة كوينن بدحريو بجنزب كله حينس نقر تجزب مالتيو ولا كإلك تجزب تقعد سرسب تسرح في الإخ نتلوت إذا خون نقر دما تقبر مالتيو وش تزلوا دما زدلي وانا قرقوا هذا مصحف مملس حجي زي مصحف حجي وتي له كن مست مصحف زت اساسر كاله دما ነገር ይመጻሉ ናብነት ክንትርጉሞ ለና ቀልጢፍና ናብ ዓረቢን ናብ በውሕድን ናብ እንግሊዝን ብድሕሪኡን ናብ ካልእ ቋንቋታት ናይ ኤርትራውን ተተርጎመ ዝበለጸ እዚ ክግበር ገንዘብ ከድልዩ ገንዘብ ሕጂ ኣብዛ ነዛ መጽሐፍ ሰማሑ ዘለው ببيتسب زقومت وجله نعم وفاي حدا نقال قلنا نزع مصحفي مالتي التي برهانون حدا كان تقاطي مو ندقو يكون مكاله محجزو خون خير وحابه شو قال جنزب حجي حزبي بمولو الله يبلالو كندي كنجزي قال يوم حجي انت يلوم كلتا ميتي مصحفتي كنجزو ما قدمنا هنبكم تحر نحنا بعلنا نشطو ويكا بعلنا نحزو زمولو يمچو حسرت مصحف كنجزي سخاتكم من حجي صوت صبيت هلو ابي لازم مصحف تقولوا بزحات يكون اذا حجي ناي زيغاتات ابزحتو ابزا استراتيجي زيا حجزكم توفيو لكم مالتي ازيو بحر ناي زيكا حطو زبلنا استراتيجي ناي اساس كم حدا ودب موصدو استراتيجي ناي برهانه مالتي كم حدا ودب موصدو ويكا مرحي حساب ازي كجبر مسوله زي غداي زي انا ناس نعيت صدقت يا سلازي زغبر حجز كجبر يبلالو مالتي اشحت ገንዘብ ይዞፍ ዘሎ ነፍሶ ከፍሰብ ወላ 500 ወላ ገለ ተሐን ጥራይ አበይ ከረኽባ ዛ መጽሐፍ እንታይ ንግበር ይብሉሉ እዚ ተመገዲ ብርሃኔ ዘርየና ዘሎ ማለት እዩ استراتيجي አንጽሩ ይዝብለና ዘሎ አና ነጽራለሁ ብለና ንሕና ሕጂ አካል ደገ ዘለና አካል ናይቲ ውሽጢ ዝመጽ አብያ ውሽጢ ዝመጽ ዝገላበጥ ነገር አካሉ ክንከውን እንተኮይና ናትና استراتيجي ምስቲ ውሽጢ ዘሎ استراتيجي كم زسعام كاب حجي نحنا كنقبر لنا إذن نفس وكف مرح حساب على النزبل نفس وكف ودب حتى خون على قبل لهم استراتيجياتنا كم زي حساس كواي بلوني جن حفشاوي كم كل حساباوي جيرنا إذن تخونه إنا نبلني أنا عبلنا وحيل برت ويبعد كمتاو سبحان حتى قال يوم أمينو ملو بأتكي
نيرترا لو تكم سوز فتنو جغانو لونا بإثيوبيا غيروم بسودان غيروم غلز فتنو حد استراتيجي يوزي صريح يديو أي صريحنا يكون نتكتو زي قاعدات كن قراص سقول توسيدوم لو مالك قال قالي أمس كم استراتيجي علوا منقستي قال جنرالات قال كورنيلات قال تقادلتي إذا لوهم حقراوا قلقلوت تما أخيرهم نزل سرعة زي القسوة زبلون علو نحلوها منقستي حدا كالا استراتيجي زي ببعض الود حالس تجمر يكون بدحريون قدمي يدو دحريون تحسبه من عربات سو مس الوا كنت تأساسرون خلنا نعب حزبي بعلو زلعلنا نعب حزبي علو نعب النت تميت انت متيو حدا زي كلو نقر تمتيو اكثر متيو هوك بدي خديو زي تقوز عصارونا حبيكم تسخديو زون استراتيجي نزينا نصبزو لو كلو خليو اذا رابع ايضا ابيايو بوغني دما قدم جميع سيميناراتي يكون ابتي انا زرقح وصحف زامنلو ابيايو اين ازازن مبالي اين ازازن دما كنت قالس كلكم ببيت تمرت اخريات غيرو حجي دما ببرهانه تغيرو مالتيو قال جنا ابياتات الله سب زغبرو زخل لامنت حغراو غلغلوت اين وردنينا مبالي اتوم وريدوم زلو دما نحنا كنملسينا مبالي توديو عين دحر حجي عين صنحنينا زغبركم غبركم الكا مملاسيو اذا ابيايو قبر زي مخال ابيايو وي كالون نغرات ስለዚህ استراتيجينا ابيا خوين لاوشتي نحنا دغزلنا دما كمينا ندكفو كنبل كنكلالنا ابل سرسع كونت انتلو ابت حطون ملسن كمنشي اتي اقداسنت نيت مصحف ابزي دمدمو يقني لي مايكروفون غزا اوكي ثانك يو كبر غاشانا كبروم دافلا اسمع له هو ان مدب حطون ملسن كنعطينا مالتي يقني لنا اوكي كم تقول لي شعب فلتو سبب ابريغانا تخبصح كله تا ريدوف لولو مالتي مايك حزا مدبنا يحطون ملسن كابعتنا كبر غاشانا انا زلواني حدا تحتتات حتت قادنيا تخونكا ابتي مدرناي كبر ابونا ذهبوا بدمسي مالت ديماند طرح دي كونه كم زتودبه عينت ملكع زمسل نتي بايتو صوعنا اتي ابت بايتو كغاطم زخيل وي تحيز له عينت مدباتون كم زتودبه عينت ملكع زقربه اتي سلاماون حقاون ኤርትራዊ ባህላዊ ዝኾነ አገባብ ክትወርድ ምዃንካ ዓይነት ደስምዕ ድምፂ ካብዚ መደረ ናይ አቦና ከመይ ክንሪኦ ንኽእል ከምዚ ኢሉሲ ከስምዕ ከሎ ንበይኑ እዩ ክኸውን ዝኽእል ኢልኩም ነርኩም ሓንቲ ወይ ኣብቲ ናትኩም ሓበሬታ ግን ካብቲ እቲ መደረ እንድሕር ደጋጊምካ ሰሚዕካዮ ንባይቶ ፀዋዕና ጥራሕ ዘይኮነ ምስ ፀዋዕካና እውን ሓዝናዮ መደብ ኣሎ ደስምዕ ነይሩ ነዚ ብኸመይ ክንሪኦ ንኽእል ካብቲ ካልእ ወይ ቅድሚ ዝነበረ ተሞክሮታት ተማሂሩ እቲ ፍትሓዊ ናይ ለውጢ ቃልሲ ኣብ ምንታይ ዓይነት ደረጃ ሕጂ ክህሉ ክእል ወይስ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ እዩ ከም ንስቲል ዝነበረ ክኸይድ ትኽእል ንሱ ከም ብውልቁ ከምቲ ናይ ካልኦት ተሞክሮታት ክንብሎም ዝፀናዕና ኣብቲ መደረ ግን እንድሕር ደጋጊምካ ሰሚዕካ እንታይ ዘርኢ ገለ ዝተወደበን ዝተወደአን ነገር እውን ከም ዘሎ ኣማራፂ ከም ዘይብሉ ካልእ ዓይነት ወይ ሃገር ኤርትራ ገዲፍካ ውፃእ ወይ ከዓ ባይቶ ብሰላማውን ሕጋውን ዝኾነ መደባት ተሓይዙ ከም ዘሎ ነዚ ኣቕሩብ ድሕር ከተብርሁልና ይክእል ኣነ ከም ዝመስለኒ ዝተወደበ ነገር ኣሎ ክብል ኣይክእልን እየ ምክንያቱ ፅቡቅ እዩ ከምኡ ኢልካ ምሕሳብ ናተይ ርእቶ እዩ ዝነግረካ ምክንያቱ ዝኾነ ይኹን ሓበሬታ ይብለይን እስካሁን ይብልካን ኩልና ይብልናን እንተልዩን ብርሃነን እቶም ዝፈልጡን ይፈልጡ እዮም ማለት እዩ ግን ናትና መደምደምታ ከመይ ንገብር እንተይልካ ነቲ ህልው ኩነታት ኢኻ ትፈልጥ
برهانه كابز ديسكل دارغا 3 عمت 4 عمت كوينو له دسكيلو ابغزو يزلو سبيتو تاثير الله كاب دقو حدا وصي له كاب عندي 3 دق قلعو الله برهانه كاب غزو ابي خيد مس دسكله حدا سب امو تصاريفوني ساس تصاريفو ابايتو اب كابينه نيساس تصاريفو كوازي كونس بديو يو إساس يتصاريفو مليشو ليو بدبدابيو مليشو يو نخلهم كل حزخونه سلازي نا إساس نا برهانه مدسكال درو نا إساس الاي كوينو زتغهاديو كابون ني اسو برهانن إساسن تفاطيطوم هلاو يفلط سلازنبره غز كابو زلو منقسقاس دارغا اسوري نيرو منقسقاس زلو كون ايكلني ناي بزحات كوميو زدسكلو مسمن يراخبو انتاي يغبرو بقربا يمزكتاتلو مفلاي اتوم بpolitica وي غداي زدسكلو بسرقي بكاله سيفيلاوي ነገር ገለ ደስኪሎም ዝባሃሉ ብዙሕ ግዜ ደሓንዮ እቲኦም ካለ ግን ክትትል አሎ ስለዚ برهانه مسمن تراخيو كما يراخبالو من አሎ ገለ ኣብ ኩሉ ቴሌፎኑ ወዘተ ተጠሊፉ ከሆናሉ ስለዚ ምስካልኦት ተራኺቡስ እዚ ንግበር እዚ ናይ ንግበር ዝብል ነገር ክገብር ዝኽእል ኮይኑ አይስማዕንን ሱ ዝገበራ ግን ኢሳያስ ዘይረኻኽበሉ ኮፍ ኢሉ ኣብ ገዝኡ መጽሓፍ ጽሒፉ ማለት እዩ እዚኣ ታ ድምጽ ናቱ እዚኣ ሃገራዊ ባይቶ ጸውዕ እኮ እዩ ዝብሎ ዘሎ بدوي احنا هاغرا بايتو صوع ابتا هاغرا بايتو دما احنا نوسنو ነገር እዚዚ ይብሎሎ ነዚ እንዳበሎ ኢሳያስ ጽዋዕ ይኮነ ስለዚ እታ አብያ እንታይ ያትብል ዘላ ሃገራዊ ባይቶ እስኻ እንተ ዘይጸውዕኻ ንሕና ክንከና ዝብል ጻውዕ ትገብራሉ ሕጂ ሃገራዊ ባይቶ አባላት እዮም ቀዳምነት ጽውዕ ዘለው ማለት እዩ ቅድምሎ ማዕነ ኣብ راديو إرينا نزحتو زي نهزب ኤርትራ መሐላሊፈ ነይረ እንታይ ማለት እዩ ብቅዋም መሰረት ሓላፍነት ዘለዎም አካላት አለው ኣብ ኤርትራ ንኣብነት ሃገራዊ ባይቶ በህዝብ ተመሪጹሎ ሓደ ሰብ ከልግሶም አይክእልን እዩ ሞይ ከልግሶም አይግባእን እዩ ስለዚ መስዋዕቶም እንታይ ትኸውናላ ንሕና ክንእከብ ኢና ክብሉ ደፊሮም ሕጂ እዚ ሕጂ ሕጋዊ ሕቶ እዩ ኣብ ሓደ ሃገር ታኮንኩም ይኹም ትእከቡ ዘለኹም እንታይ ሰላማዊ ሰልፍ ኣሎ ክብሎም አይክእልን እዩ ግን ክስውሉ እዮም ሃገራዊ ባይቶ ንሕና ምሕልና ኢና እቲና ክንብገስ ኢና ክብሉ ኣለዎም ዝብል ጻውዒት ኣቕሪበ ነይረ ካልኣይ ሰራዊት እዩ ሰራዊት ተሓታትነቱ ን ሃገራዊ ባይቶ ይብል ተሓታትነቱ ንሓደ ሰብ ኣይኮነን ይብል ትቅዋም ኣብ ዝኾነ ግዜ ተሓታትነቱ ንሰራዊት ነቲ ንሕጋዊ ንቅዋም ይብል ሶሪ ሃገራዊ ባይቶ ይለኩም ሰራዊት ወይ ሓይልታት ምክልኻል ንሓደ ሃገር ንሕጊ እዮም ተሓተቲ ንሰብ ኣይኮኑን ወይ ንፓርቲ ኣይኮኑን ይብል ሕጊ ክትሓስ ከሎ ጠጠው ክብሉ ኣለዎም ናይ ሕጊ ድማ እንታይ ካትብሎ እቲ መቅደስ ታቦት በሎ ናይ ዝኾነ ሃገር ቅዋም እዩ 10 ገጽ ዲዩ 100 ገጽ ዘይገድስ ቅዋም ሓስ ከሎ ሰራዊት ክላዓል ኣለዎ ብሕጊ ስለዚ ንኢሳያስ ከምዛ ሕጂ ብርሃነ ዝበሎ ንሕና እዚ አንቀጽ ናይ ቅዋም ተጠሒስ ስለ ዘለኻ ወይ ተጠንቀቕ ማለት ወይ ኣርሞ ወይ ከዓ ናትና ሓላፍነት እዩ ክብሎ ወይ ግባ ክልተ በል ሕጂ ሃገራዊ ባይቶ ጠቂስና ስታይ ጠቂስና ሳልሳይ ናይ ህግደፍ 94 በተጋደልቲ በወከልቲ ተጋደልቲ ዝተመረጸ ህግደፍ ባዕሉ ተጋደልቲ ሕቶ ኣለዎ ምክንያቱ ህግደፍ ክቆም ከሎ ኣብ 94 ናይ ህዝባዊ ግንባር መቀጸልታ ኮይኑ ንተጋደልቲ ዝውክል ተባሂሉ ድምጽ ሂቦም ወይ ሂብና ኢና መሪጽና በወከልትና ኣብኡ ዝተመረጹ 75 ኣባላት ኣለዉ እዚኦም ማእከላይ ሽማግሌ ወይ ከዓ ማእከላይ
بايتو زبحوا اليوم ناي تقدف ناي زواج مبابر بدحريو دما كابقوم دما 10 تشعات دما فصمت شماغل دما تمريصوم እዚኦም ኣብ ወንበሮም ኢሳያስ ገይሮም ማለት እዩ ኦኬ እዚ ባይቶ ንክልተ ዓመት ክርከብ ኣብ ክልተ ዓመት ጉባኤ እንዳተገብረ ምርጫ ይኹን ካለ ነገር ክዝረብ ዝብል ሕጊ ተገይሩ ይወፅዩ ነዚ ሕጊ እውን ጥሒስካ ኣለኻሞ ደውበል ዝብል ድማ ሳልሳይ ናይ ተገልቲ ሓይሊ ክላኽላሉ ምኽንያት ኣሎ ማለት እዩ ይክገብሮ ዲዩ ኣይገብሮን ኣይኮነን ሕጂ ስኻትኩ ፖለቲካ ጸዋታ ኢና ክንጻወት ዘለና ኣብ ሓደ መጻብቦ ከኣትለው እዚ መጻብቦ እዚ ብሓይሊ ብትሲ ክገብር እንድጀሚሩ ባዕሉ ፈኒዎሎ ብድሕሪኡ እዚኦም ካላት እዚኦም ኣብ ህዝቢ አንጻር እዚ ክንላዓል ኢና ክብል እቲ ናይ መስዋዕቲ መስርሕ እቲ ናይ ምቋም መስርሕ ድማ ቦታ ክሕዝ ይኽእል እዩ ኣብዚ ሕቶም በኣር ሕቶ ከምልሽ ያቶ እዚ ሕቶ ክመላለስ እቲ ጉዳይ ናይ ዝተሓሰበ ነገር ኣይመስለንን ዝተሓሰበ ክብለካ ዝተወደበ ነገር ኣሎ ኣይብለኒ እንተልዩ ድማ ተጋጊየ ማለት እዩ ግን ሓበሬታ ከም ዓይነት ሓበሬታ ይብለይ እዚኣ ክብለካ ዝኽእል اوكي ثانك يو تا كاليت قريبه ነበርኩ ሕቶ ኣብኡ ከለኹም እግሪ መገደይ ነቶም ድሕሪኩም ተኣቱ ዘለኹም ኣብ መደብና ሕቶን መልሲን ኢና ትናገርና ሕቶ ዘለዎ ሰብ ሪጋል ኢሉ ኢና ታብሪጉ ምስ በፅሐ ሬድ ኦፍ ንገብረሉ ንእግሪ መገደይ ንሓበሬታ ክቡር ጋሻና ክብሮም ዳፍላ ኣብኡ ከለኹ ሕቶይ ክልተ ነገራት ንርኢ ወይ ንሰማዕ ኣለና ማለት እዩ ኣብ ኤርትራ ለውጥታት ሓደ እቲ ሓድሽ ኢትዮጵያ ኤርትራ ናይ ብፍቅሪ ተሳዒሩ ዝበሃል ዘሎ ዶባት ብፍቅሪ ተሳዒሩ ዝምድና ሓድሽ ንርኢ ኣለና ማለት እዩ ካልኣይ ከዓ እንታይ ኢና ንርኢ ዘለና ወይ ንሰምዕ ዘለና ኣብ ውሽጢ ኤርትራ ከምቲ ንቡር ተኽሊጣት ንርኢ ኣለና ማለት እዩ እቲ ወታደራዊ ፀፍሕታት ይኹን ዋላ እቲ ሚኒስተራዊ ካቢነታት ካብን ናብን ከምኡታት እውን ምልዋጥ ንርኢ ኣለና ምዝ ኩሉ እዚ ንሪኦ ዘለና ኣብ ውሽጢ ኤርትራ ምልዋጥ እውን ጀነራላት ቦታን ፀፍሕታትን ካብን ናብን ይመፅእ ኣሎ ንዕኡ እንድሕር ናይ ብሓቂ ኮይኑ ቁርብ ሓጋዚ ክኾነና እንድሕር ተወሳኺ እንታይ እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ዝቃየር ዘሎ ኣብቲ መስርሕ ናይ ኣተሓሕዛ ናይ ሚኒስተራዊ ክፋላት ወይ ጀነራላዊ ቦታታት ፀፍሕታት ክስቶ ካብ ክስቶ ናብ ክስቶ ይበሃላሉ ናብ ከምዚ ንርዕኡ እውን ምስቲ ናይ ሕጂ ንሰላም ዝኸይድ ዘሎ ድነፀለ እዩ ምክንያቱ እዞም ንብሎም ዘለና ሚኒስተራት ወይ ጀነራላት ነዚ ዝኸይድ ዘሎ ናይ ሰላም ዘተ ሙሉእ ዝኾነ ክስታይ የለን ዋላ በቲ ሕጂ ንሪኦ ዘለና ኣቦና ዘውፅኣ ሃገር ኤርትራ መፅሓፍ ኮይኑ ዋላ ብድምፂ ዝበሎ ነዚ ዘየማልአ ኔጎሽኤት ዝገብሩ ዘሎ እሞ እቲ ኣብ ውሽጢ ዘሎ ሲ ምስቲ ሓንቲ ወይ ዝሓተትክዋ ሕቶ ምስኣ ከዛምዳ እንደፈቲነ ነዚ ጠቃሊልኩም ሲ እንታይ ዓይነት ሃዋዊ ሕጂ ክህሉ ይኽእል ብውሽጢ ንዝብል ሕቶ እየ ክሓትት ደለ ታንኪ ዘን ሕቶታት ባዕልኻ በቃ ትውድእና ኣለኻ ማለት እዩ ኣነ ሓፂር መልሲ ዘለኒ ኣብዚ በጃኹም እዚ ምስ ኢትዮጵያ ዝተገብረ ነገር ካንቲ ቃል ወፃኢ ኣይትገደሰሉ ተወዲኡ ዋላ ሓንቲ ምሳና ንሕናን ኢሳያስን ዘለና ዜጋታትን ኢሳያስን ዘለና ዝምድና ወይ ኢኩዌሽን ኣይቅይሮን እዩ ናይ ኢትዮጵያ ኣይቅይሮን እዩ ፅቡቅ ድዩ ነይሩ ወፅቡቅ እዩ ሰላም ፅቡቅ እዩ ተወዲኡ ብድሕሪኡ ዝገብርዎ ተራኺቦም ኣይተራኸቡን እዚ ተባሂሎም ኣይገበሩን ውዕል ገይሮም ኣይገበሩን ከምዚ ገይሮም ከምዚ ሓስቡ እዚ ኩሉ ዘይ ሕጋዊ ዋላ ንሕና ዘየለናዮ ማለት ካልእ ነገር ተገይሩ እንድዩ እንታይ እዩ ዝድምፅወና ዘሎ ኢሳያስ ካልእ ፅሉላት ነገር ገይሩ እንድዩ እንታይ ሎጂክ ወይ እንታይ ስነ ሞጎት ኢና ንደሊ ዘለና ምስ ኢትዮጵያ ዝግበር ነገር ኢትዮጵያ ብናቶም ፖለቲካ ይገብርዎ ኣለዉ ተዓሽዮም እንዲዮም ዝረኽብዎ ኣለዉ ኣይግድሰናን እዩ ኣይግድስን እዩ ፀላኢ እንተኮይኑ ፀላኢና እዩ ፈታዊ እንተኮይኑ ፈታዊ ኢና ሱዳን ከምኡ እዩ ጅቡቲ ከምኡ እዩ ሩዋንዳ ከምኡ እዩ ሕቡራት መንግስታት ከምኡ እዩ ኢዩ ከምኡ እዩ ኩሉ ካብ ኤርትራ ወፃኢ ዘሎ ሃገር ውድብ ገለ
نعنا كم تزمصو كنتنتنينا صلاء يبلنا فتاوي يبلنا ربحها ناي هاجر كنتنتنينا ناي إثيوبيا دما والحنتي نيوتراليو منم نجر أيتنكفنيو نحنا اتقن حتونا منغونان منغو إسايسن زلوي إسايس دما بقدتا بكل مرتقوتات زخونه يكون طعي نجر نهزبي كم زي قبر أفليتونا من متراتر يلن حجي مس إثيوبيا زقبرو نجر كتقم ديون إرترا انتاي كخونيو انتاي يدلينا بيت معسرتي معلت دا تسرح يارجع شعتي ميت بيت معسرت له مداغونيتات አሉ እንዳተባለ بزي فردي زتعسروا 10,000 10 أشحات كلو أفردي زقرب سب زيلو قطبة هجر تطواب بيلو زلو ممسع ملأخ تخليه زلو هزبي تكال مقبار تخليه زلو حجر أقول بلوت عين ملسينا إلو حسنا 4 عمت حزوم زلو إذا كله قوام رقيسو خلو انتاي يوزد لينا بزعبا إساس حجي حانت نقر كقبر يو الكامل صباي أيكونني بأروماي إساس تألي خلو أبتشك أبتدنب أي واتسينيو كابو كواتسي أيكونن إساس حجا نوسن دما نحن هنا سلازي إذا كله زبالكايو مستيوبيا سراوي التقليد ولا قلة انتاي مو تقليد كل شيء عندي تقبر تايني رودي نحدا يمسو نحدا يسدو نحدا يأسرو نحدا يمسو انتهي لوطلو وقي يكفتلان يزلو مس يمن مس السودان مسكلة عرقي لوطي قبرالو حجزي معنا اتي equation اي كيرونيو نحنان إساسن انتهي خاطبلو زلنا زمدنا اب حقي سرعة حقي رقيسو قوام رقيسو زخون يكون كان حقي رقيسو يخيدا مسامسي مقلابتي اي قدفن لابنت كالوت ولك ملختي كم بعل موسيفيني نا اوغندا كم بعل ماني خاتولو ناي رواندا كاغامي كم بعل نا إثيوبيا ملس زيناوي كالوتون كابيسايس بزحشه مقدي غيروم يوم نتي معبلا نزل عالم سلطان ناي معبلان سكبرو بتحدو غن قوام دهابو بارلمان دهابو ننغادو ندافتو نغريو مهور ندافتو نناي قدم تغادلت ندافتو ناتهم معبلال ابت هاجر كم زشفن غيروم بمعاري شفنو نيرو اتم قند تقاومتهم يصقموم نيرو كمي غيرناينا نقاوموم يقول مخنياتو فري بريس አለው ወይ ጋዜጣታት አለው ግድላይ ካጽሕፍ ትኽእል ኢኻ ብሉኻ ናይ ተቃውምቲ ውድባት ኣለዋ እዚ ኩሉ ክገብር ከሎ ክትቃወሙ ይጽግመካ ምክንያቱም አሎ እንዲዳ ዲሞክራሲ ይባላል በከምዚ ብልሕ ድማ ይጽንሑ ለው ደገፍቱን የጥሪዩ ነሮም አለው ኣብ ኤርትራ ግን ንዓና ክጠቅም ማለት እዩ ነቲ ቃልስና ክጠቅም ኢሳያስ ዕርቃኑ ይተሪፉ ዝኾነ ይኹን ዲሞክራሲያዊ ነገር ክገብር ኢሉ ፍልጥን ኣይገበረን የታለል ይስሕቅ የላግስ ስለዚ ናይ ዝምድና ኢትዮጵያ ካለ ለውጢ ናይ ገለ ከም ዜና ጥራይ ክልተ ደቂቕ ሰሚዕኩም ይጸውሩ ንሕና ከመይ ጌርና ኢና ነቲ ስርዓት ዮ ጥራይ እዩ ሰላም ማለት በሰላም ክብለኩም ብዘይ ደም ምፍሳስ በዝተኻለ መጠን ድማ ህዝቢ ብሙሉ ዝሳተፎ ዝኣምነሉ ለውጢ ከመይ ነምጽእ ኣብ ዝብል ስትራቴጂ ክነድህብ ኣለና ባህላይ እዚ መልሰይ اوكي ثانك يو كبر غاشان انت تلنا ابرغا زلو زيبرا على هذا زيبرا ما አይስማዕና ሎ ሰብ ይዛረብ ዳሎ زيبرا يلا عندها زيبرا عند هرده يلا انترناشونال الله هذا انترناشونال ملكت مابل انترناشونال الله هذا انترناشونال ابرغا دول اوكي زيبرا انترناشونال ابومو اوكي go on international سلام يسمع له دو هو اوكي ثانك يو مجمرتا سلام كلهم تحت لهم وكبر غاشم عبد محمد سها
تحطي كاتيتا قدمي تحطناتي كل تحطين زلواني قدمي مزي حجي أنا بره أغربو زلون حزبي تشاقلو زلو زي ناي سلمى وسلفنا بنت حدا كتي زيادة مورال زيبن هلا وين كم زلنا زرقاقتني نيرو مزحتهم زم عبيتي بوليتيكنياتات ناي دبات يكون ولا كالوت جن ايترينهم ولا غوسغواس يكون سلمى وسلفي اب غوسغواس يكون امودا ايترينهم انتي سجمكم ياتبل كلايتي برهانا برهون حتيتولو بزح زرزر كفتي ناي نقفنا بنتنا زي حجراو بايتو زي بحال زي ناي نقفا غباي زي نبر حجراو بايتو مجمرتا ولا فتي وشتي حجر تي امرارصو وكلتو نحزب زوكل ولا نتي سراويت زوكل قنعدي نيرو كلا زي حجراو زي بحال حجراو بايتو زي بحال دول زي ناي ابنقفا زتمسرته كلت مليون حزبي بسنكي صلاي ناي ورار عدو بادم عدو قدفو نناصنت اندابله اب وصاي خوينو نبرتون دقون زوفي زنبره حزبي ماننتون نخاي ملس تخحدو كلت مليون زي يكونس 500 ترايم جنندا تبهلون يلقصلو سلازي اذا كعينت سي هجراو بايتو يسميدي نتي هوتون واغان كفيلو زمصو حزبي 2 مليون زاكل سدتنيا كم زي ملسن زخحدن فرق حزبي زخحده سي هجراو بايتو يسميدي تنك ما يفرق اوكي صبو حتى يخالع الكامالات تقدمت كوي تردأن اي تردأتن نام سلاموي سلفي اي ترأيوني في موجاب قال زبل ككم سوويو نمنتاي اي قبرون اي فلتني ناتيك زارب قل انا ابزخون سلاموي سلفي اللخو عوزد اللي قوسكواس ابز قبرولو قزيد ما انت تحتيتي اللخو بناي جنيف يكون بناي قال تريفاي فلتني اوشت ابز زلخو هاجر اب هولاند زخونة تكون تنقاس تحبي اخيبا ابز صوعلو اللخو ابتي غزياو ميتي يكون قوامي كوميتي اتون تيلو مني ابتي سلازي ابزخونه غزي اللخو سلازي كالوت يملشون زحتو سلاموي سلفي المداب بلاي اللخو من تيلكاني انا بحقمي اللخو حقمي يقبر اتا حزبي زحتتن دما اقبر اللخو كالاي جن نينافا اخيبا ناي حزباو غمبار هاجراو بايتو ايكونن السو ناي تغادلتي حزباو غمبار اخيبايو ازي نحزب علم نحزب ارترا كم زي وكل كلنا نفلطينا تقال له حرمتي ارترا تغادلتي زي بلو غواعي كمون تقال له حرمتي ارترا ناتوم ويكالو تدباتون ناتوم غواعي غيروم نتي مرغزيوم كفلطلو ابزي تفقد لهم كلتات ازي نحزب وكيليو ايكون عندي زلنا ازي ناي فقدف مقالتيو نايز باو غمبار ايكونن حزبي يوكل يو አይባህልን ምክንያቱም ለተጋደልቲ ጥራይ ዝምልከት ተጋደልቲ ይውክል ዲዩ እንተይል ካነ ግን በቲ ዝነበረ መምርሒታት ይኩን ቀይድታት ወኪል መረጹ ተባሂልና ነፍስ ወከፍ አህዱ ወኪል መሪጹ ይሰዲዱ እቶም ወከልቲ ፈቲና ዲና ከይፈተና ሰዲድና ያማለና አቡ መስዓተው ዘሎ ሽጣራታት መን ይመጽእ መን አይመጽእን ገለ እዚ ሁሉ አቦቱ ከለ ይዝብለካ እዚ ጽሩይ ኮሚቴ ነው ዋይኮም ትምስተለው ሕጂ ክባብለውም አብሎቲ ፖለቲካዊ ብልሒና ኣብቲ ፖለቲካዊ ለውጢ ንምምጻእ ትጥቀመሉ መብስዒ መንኮሊ እንታይ እዩ ህዝብ ብፍላይ ከተመዓሎ እንተደሊኻ እንታይ ዓይነት ሒስካ ትብገስ ኣብ ዝብል ሓደ ስትራቴጂ እዩ
ንምንታይ ህዝቢ ተስእ እንተይልካ ህዝቢ ተስእ ክትብል ከለኻ ንመን ኢኻ ትዛረብ ዘለኻ ሓፈሻዊ ኮይኑ ይተርፍ መንእሰይ ተስእ እንተይልካ እውን ሓፈሻዊ ዝኸውን ኣብዚ ጉዳይ እዚ ግን ሓደ ሕጋዊ ኣካል ተመሪፁ ነይሩ ወኪል ተባሂልና ድማ ገይርና ኣለና እቲ ስልጣን ዝሓዘ ጠሊሙ ስለ ዘሎ እቲ ብዘይ ሕጊ ሒዙ ስለ ዘሎ መንግስቲ ንዓና ኣይውክልን እዩ ህግደፍ ንዓና ኣይውክልን እዩ ኢሎም ተጋደልቲ መዛረቢ ይረኽቡ ማለት እዩ እዚ ማለት እዚ ውዱእ ንሃገር ፍታሕ ዘምፅእ ኣይኮነን ንኢሳያስ መቃወሚ ማለት እዩ ሕጂ ህግደፍ ክብል ከለኹ እቲ ሕጂ ንዛረበሉ ዘለና ናይ ህግደፍ ስርዓት ማለት እዩ እቲ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሕጂ ሰላም መፅኡሎ ናጽነት መፅኡሎ እቲ ናይ ቀደም ህዝባዊ ግንባር ናይ ተዋጋኢ ወይ ዕጥቃዊ ተሪፉ ንተጋደልቲ ዝውክል ሓደ ካልእ ማሕበር ክግበር ኣለዎ ተባሂሉ ተጀሚሩ ሓደ ካብቲ ታክቲክ ናይ ኢሳያስ ጀመሮ ስዑ እዩ ንሱ ነዚ መግበሪኡ ሕጂ ነቲ ናይ ቀደም ህዝባዊ ግንባር መቅተሊ ነቲ ናይ ተጋደልቲ ሓድነት መቅተሊ እዩ ገይሩ ተቃውሞ ከይመፅእ ድሕሪኡ ነታ ህግደፍ ትበሃል ኣብ ጅቡእ እትይዋ ናቱ ገይርዋ እቲ ሕጂ መቃወሚ ክኾነና ዝኽእል ግን ነቲ ባይቶ ኣይኮንኩን ኢለ ነቲ ማእከላይ ሽማግሌ ወይ ማእተናይ ኮሚሽን ዝበሃል ይምፃእ ኢሉ መቃወሚ ይኾኖ ማለት እዩ እዚ ሓደ መብስዒ እዩ መንኮሊ ነቲ መንደቕ ናይ ኢትዮጵያ ሃይለ ስላሴ ክወድቕ ከሎ እቲ መብስዒ ወይ እቲ መውደቂኡ ዝኾነ እቲ ነዳዲ ምስ ወሰ እቶም ነዳዲ ዝወሰኾም ታክሲታት ይኹን ካልእ ማኪና ሸበሮ ምስ ገበሩ ምስኡ ድማ ናይ ክብሪ ዋጋ ወሲኹ ኣሎ ምክንያቱ ናይ ነዳዲ ዋጋ ወሲኹ ተባሂሉ ህዝቢ ነቲ ምክንያት ገይሩ መመሳመሲ ገይሩ ምስ ጀመረ እዩ ናብ ካልእ ኸይዱ ኣብ ውሽጢ ሰሙን ናብ ፖለቲካዊ ሓይሊ ኮይኑ ሃይለ ስላሴ ይውደቕ ዝብል መፅኡ ማለት እዩ መብስዒ መጥቀሚ ርእሰ ኩናት ዝበሃል ነገር ማለት እዩ እዚኣ ክትርዳእኒ ደሊ ኣብ ፖለቲካዊ ስትራቴጂ ኢና ንዛረብ ዘለና ናይ ሃገራዊ ባይቶ እውን ካብኡ ኣይፍለን እዩ ምስ ኩሉ ድኽመታቱ ማለት እዩ ሃገራዊ ባይቶ ቀዳማይ ነገር ኣብ ሃገራዊ ባይቶ ዘይተሳተፉ ዜጋታትና ኣለዉ ብፍላይ ነቲ ናይ ህዝባዊ ግንባር ሓይሊ ዝቃወሙ ቁኑዕ ኣይኮነን እዚ እውን ሽጣራ እዩ ኢሎም ዘይነበሩ ሰባት ዘይተፈቅደሎም ክሳተፉ ከማን ዘይተፈቅደሎም ነይሮም ብፍላይ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራን ተጋደልትን ውድባትን ካልኦትን ዴሞክራሲያውያን ንባእግኡ ንኢሳያስ ዝቃወሙ ዝነበሩ ኣይተሳተፉን ሕጂ እዚ ሃገራዊ ባይቶ ንሙሉ ህዝቢ ይውክል እዩ ክንብል ኣይንኽእል ኢና ካልኣይ ነገር እቲ ሃገራዊ ባይቶ ብ150 ሰብ ዝቆመ እዩ 75 ካብ ሃገራዊ ባይቶ ተጋደልቲ ህዝባዊ ግንባር እቶም ማእከላይ ሽማግሌ ዝበሃሉ እዮም እዚ በዓሉ ዴሞክራሲያዊ ኣይኮነን ምክንያቱ ህዝቢ ን150 ኣባላት ሃገራዊ ባይቶ ኣይመረፀን እቶም 75 ጉሰምዎ ተባሂሎም ዝቀረቡ እዮም ናይ መን ናይ ተሓያል ኣነ ክሳብ ዝኾነ ዝኸውን ኣነ ሓብላሊ ዝበለ ናይ ህዝባዊ ግንባር ሓይሊ 75 ካብቲኦም ፍርቂ ይበለኹ ናተይ ኣምፅለኻ ኢሉ እዩ ዘምፃልካ ዘሎ ናይ ህዝቢ ወኪል ኣይኮነን እቲ 75 ን ከመይ ተመሪፁ እንተኢልና ናቱ ታሪክ ኣለዎ ግን ኣትሊስት ኣብ ምርጫ ኣብ ነፍሲ ወከፍ ክስታይ ናቱ ዝርዝሩን ገሊፀዮ ነይረ ምናልባት ተመሊስኩም ኣብ ሰኒትና ወይ ኣብ ካልእ ኣብ ራድዮ ኤሬና እንተሰሚዕኩሞ እቲ ዝርዝር መዓዝ ተገይሩ ክንደይ ሰብ ተገይሩ ካበይ ናይ ኣውራጃ ወይ ዞባ ዝብል ገሊፀዮ ነይሩ እቲ ድቂ ነገር ሕጂ ናብዚ ሕቶኻ ክመፅእ እዚ ሃገራዊ ባይቶ በዓሉ ብሰንኮፍ ኣገባብ ይቆይሙ ኣብ ቅዋሙን እኮ ሕቶ ኣሎ እዚ ቅዋም እዚ ንኩሉ ንደልዮ ነገር የማልእ ድዩ ዘይኣተወሎ መን ተሳቲፍዎ ኣብ ሽጣራ ናይ ህዝባዊ ግንባርን ናይ ካልእን ኣለዎ ኣብ ውሽጡ ዝብል ሕቶታት ቅኑዕ ሕቶታት ኣሎ ንሕና ግን ሕጂ ነታ ለውጢ ክነምፅእ ከም ርእሰ ኩናት ንጥቀመላ ዘለና መንኮሊት እዩ እዚ ሕቶ እዚ
هذه بوليتيكاوي الساين حجي نخالق حتوتات زلنا بحقاوي مقدي حقاوي ومسحزنا نزين تنتانيتات اندا قبرنا هزبي والسانيتات كقبريو حجي قلني إساس نمتقع تتقملو بفلاي لما بعالم حجي مس إثيوبيا يكون مس عرب يشلمو لو كما حدا ناي سلام سب تباهيلو ولا نوبل برايز يوصل قوون قلا بزبل كزي نزيك تقالع لك هقراو بايتو رقيس الله هقراو بايتو ايتاكبن كتبل لك اذا هقراو بايتو كم تزبلكايو دكيسو له مخنياتو تلتشين حدن بحيلي تبتينكم علىكم مسبلهم اي متو من يوم تقاومو مابزي نالبات قداماي كما رسيحيو كتقصو غبا اتوم 15 هاجرات 15 تقاومو بصحف اتوم جي 15 بلوم الساتهم حجي كمول قسب ايكونن ابيلهم كم ابالات هاجراو بايتو زخونا ازي ايغبر كان يلوم يميساج يفوملو اب عراحيرو دما اتيوم قتيلوم مالتي ازيهم مسوعتهم مسيدوم علو هاجراو بايتو اتي مبغسي كتزارب كلخه كابتي زلو هاو بوليتيكا كتواطرو لكاني سايس مالتي بري سايس كقبل ايكونن نلمنو ايكونن انزلنا حزبك اللعل كن بقنع حتوك اللعل سلزلو نا إساس مودا بزيئن حقاو حتوتات كتمسح كدقمو أقد ناسي سلزخونه أبيايو أمبيتايو أبيا مالت كما أيكونني كان زخونه نقر نتي سرعات زلو أمبو مباليو حجي أمبك تبل كلها حقاوين زي حقاوين تبلو نقر يلن بمولو تي سرعات زقومو نقر أمبو تبلو حزب دما ببناتو يميز مالتيو حاجة كابتم أقدستي أوشت إيرترا زلو كل علو انتخي إلهم نيساس كحمق أو زخلو تقادل تزباو قنباريو إذي كل علو زخلو حتى إذا ناي مقام ناي تقدفي فلذي قوعينا تتحيسو تلازغانا حقة تتحيسو تلازغانا نعاك أركتب له تقادلتي تلعلو كتب لهم تخيلي تقادلتي حجي كتأكيبهم كزاربو زي كونس ببناتهم وين احنا نحطونا يكونوا له اتكال اي حطو هدرا وايتو دما مريجكم انا عندكم بعلقه زغبر كان عنديو تمرجا اكبنا انت زي اكيب كان علنا كبينا يلوم دما كلا علو خليم ابي عايزي هب سالساي كم تستقصكلكا ناي مني خاطب له ناي من سيات حطو له ناي هغراو غلغلوت 18 ورحينا تباهلنا نيرنا 18 ورحينا 18 حمد كويلو اي نقبلوني نادي حجي احنا هاجر نمكلخال لنا 3-4 عمد حراي 5 عمد حراي لنا نينا سخاي تقبلوني حقه تتحيس له اين وردنينا زوردنا كلملسينا يقول ازون حدا نمن سي مزاربي يمصالو سراويت زبلكو خادمه رابعيو سراويت دما اتوم كزاربو زدديو ببولكم كورنيلات قال ابناتو كامب زيلو ابناتو قصر زيلو ابيساس انتي كم لو مالتي هو نحنا دما بجكا تقادلت مخالنا بجكا ز مخالنا كم سراويت متن قوامنا كنا خبر محلنا كم بلالو دما تقوام سلازي قوام رجيسكا سلازلخا دوبل كبلو مالتي اذا كله ابيا خمصو خلو حزبي حقهم زبل كل حاجه شو نقادو ناتهم حطوهم سيم نقادو نابنت اب نقادو حطو اعتوني جن معات حطوتات اللهم تعقيدهم علو هنصع مسرح كلكوليو نمسع من الاخ زبل حقي كلكوليو ناي وصاي شرفي وي دولار بحقي كشرفو ايفقدلو مني منغست ايبو مني نقادو لجنسو ما يتحدثن الصوم كمان ناتهم حطو كل علو كل سرحتنياتات بدحريو دما كان حطوناتهم كل عليهم انتي كوليهم نحنا كاب 9 جميرو دموزنا اي تقبرلان دموزنا يوسخ كولي حجي زخلو ابيا ببناتو يملس بيت كريستيان وي ابيات هيمانوت ناتهم حطو له منغستي يدو اب كمزي كياتو ازيهم وكيلنا ايكونن زوم ابون ازيهم قال يمصا كوليهم تاثيرهم زلو يفتحوا لنا كوليهم لا حزب حتى حجي بكلك انت متيو ابيانا حزب تلاحيلو مالتيو دغموت ديو قال ነገር ምግባር ይጀምር እዚ مقدي كفيتو له ناي برهانه نقولو زلنا مخنيات بخمزي ريوانه ناتي فنتاني زي حق خيفو نخيل ስለዚህ كم تقاللي اقداس ስለዝኾነ ዝሕቶ كم تقاللي ግን እዚ ان
ጉዳያት ጽሩያትን ኢልና ይኮንና ነቅርበን ዘለና ቅዋም ይኹን ናይ ነቕፋ ኣኼባ ይኹን ሃገራዊ ባይቶ ይኹን ከምቲ ዝበልካዮ ከምቲ ብዙሓት ዝብልዎ ናይ ብርሃነ መጽሓፍ ንገዛ ርእሱ ሕጂ ኣብ ውሽጢ ኣቲኻስ ክትንትኖ ትኽእል ኢኻ ይመስለኒ ምሰንበብካ እዚ ዲና እንታይ ክሳብ ሎሚ ዘይተዛረበ ሎሚ ይዛረበሉ ኣሎ ክትብል ትኽእል ኢኻ ወይ ከዓ እንታይ ሓድሽ ነገር ኢልዎ ዳኣዚ ክንብል ንኽእል ኢና ኣብ ትሕዝቶ ኣይኮነን ኢለ ዝጀመርኩ እሱ እዩ ኣብ ትሕዝቶ ኣይኮነን ሕጂ ንዛረብ ዘለና ብድሆ ኣብያ ኣንጻር ኢሳያስ ምዃኑ እዩ ኣገዳስነት ናይዚ መጽሓፍ ድምፂ ንሓደ ሓርበኛ ሂድ ተኣለ ይብሎ ኣሎ ክሳያት ኣገዳሲት ናይታ መጽሓፍ ድምፂ ስለ ዝኾነት ማይክሮፎን እያ ብካልእ ክዛረብ ኣይክእልን ስለዚ ፕሊዝ እዚኣ ነጥቢ ብኸምዚ ክርዳኣ ዝብል ብዙሓቱን ደጋጊምኩም ክትሓቱኒ እንተኮይንኩም እዚአን እየን መልሰይ ይቐኒየለይ ታንክ ዩ ዜብራ ኣለኻ ዶ ዜብራ ኣለኻ ተኾንካ ትፍትና ዲኻ ኣለኻ ዲኻ ዜብራ እንድሕር ኣለኻ ክንቅፅል መታን ዜብራ ኣለኻ ዲኻ ኦኬ ድሕር ኣሎ ኮይኑ ኢዱ ሓፍ ከብል ይኹን ርአና ማለት ዜብራ እንድሕር ኣለኻ ኢድካ ሓፍ ከብልካ ንሪአካ ኢና ኣቦና ግያ ተለኹም ኣብ መደብ ሕቶን መልሲን ኣቲና ዘለና መደብ ናይ ጋሻና ናይ ሎሚ ክቡራት ኣሕዋት ኤነርጂያ ሕቶ ናባኻ ኦኬ እታ ሕቶይ ድሮ ቅድሚ ንስኻም ኣብቲ ዛዕባ ምእታውካ ወይም ከዓ እቲ መደብ ምጅማር ኣቲኻ ነርካ ሰሚዕካ ትኸውን ብዛዕባ ኣብ በፍትሒ ከመይ ጌርካ ተወዲብካ ከመይ ጌርካ ትሰርሕ ከመይ ጌረ እንተን ተወዲበን ዘለዋ ከዓ ይቀራረብ ዝብል ኢና ክትዕነካይነና ቅድምካ ሕጂ ካብቲ ዘቕረብካዮ እንታይ እዩ እቲ ኣብዮታ ኣብ ሃገር ክኸይድ እንከሎ እዚ ኣብ ደገ ኣብያ በላ ምዕባይ ማለት እምብምባይ ኣብዮታ ኢልካዮ እሞ ኣብያ ሃራይ እዚ እዚ ኣብ ደገ ዘሎ ተወዲቡ ዘሎ ነናቱ ስትራቴጂ ክዝርጋሕሎ እሞ ብስትራቴጂ ጥራይ እዩ ክቀራረብ ዝኽእል ዝበልካ ኮይኑ ተሰሚዕኒ እወ ሕጂ ኣነ እንታይ ዝብል ናበይ ከቕርቦ ስትራቴጂ ሕጂ መብዛሕትኡ እዋናት ህዝቢ ኢና ንብል ኣነ ማለት ዝተጠረፈ ህዝቢ ኣሎ ድዩ ገለ ነገር ክትቀርብ እንከለኻስ ናብ ሓደ ነገር ኢኻ ተቕርቦ እንታይ ናበይ ክቐርብ እቲ ስትራቴጂ ኣይርናን ኣሎ እቲ እኹል ዲኸ ስትራቴጂታት ኣውፂኻስ እቲ ስትራቴጂታት ንገዛእ ርእሱ ክሰዓዓም ዲኻ ኢልካዮ ላ ክቀራረብ ዝበልካዮ ብኡ ጌርካ ሓበራዊ ቃልሲ ክካየድ ይከኣል ዶ ዝብል እምነት ኣለካ ማለት ድዩ ንዓይ ብዙሕ ኣይበርሃትለይና ኣላ ይቐኒየለይ እቲ ኣማራፂ እንታይ ትብሎ ናትካ እንታይ እዚ ኣይሰርሕን እዩ እንድሕር ኢልካ ክገልፀልካዮ ግን ናትካ እዚ ሓይሽ ትብሎ እንታይ እዩ ኣነ እንታይ ዝብል መስለካ ንጥርኑፍ ነገር ክንክትበፅሕ ብጥርኑፍ ኣገባብ ክሰርሕ ኮለካ ጥራሕ እዩ ከካይደካ ዝኽእል እቲ ስትራቴጂ ክመምዮ ዝኽእል እሞ ከቀራርብ ዝኽእል ሓደ ሰፊሕ ዝኾነ ንኩልኻ ብማዕረ ገይሩ ዝኽእል ሓይሊ ዕማም ሃልዩ ከቀራርብ ዝኽእል ንዕኡ ነዚ መገደብ ዝክገብር ዝኽእል እንድሕር ዳኣ ተገይሩ እምበር ስቂልካ ስለዚ ኣብ ሚድያታት እንድሕር ኪሕካዮ ከመይ ገይሩ ክቀራረብ ይኽእል ዝብል ክእርንቦ ዝኽእል ክቕልሶ ዝኽእል ኣይሪኦን ኣለኹ እየ ዝብል ዘለኹ ስለዚ እተቕርቦ ንኩልኻ ከቀራርብ ዝኽእል ባይታ ከምዚ ሕጂ ንኣብነት ተሓሲቡ ዝነበረ ኣብ ዚነብ ወጪኦም እውን ኣለዉ እቶም ሽማግለታት ብኦም ጌርካ ነፍሲ ወከፍ ኣብኡ እቲ ናቱ ሓሳብ ኣቕሪቡ ንዕኡ መምዩ ተቋሪፃ ኣላ هو تقاريت الله أبونا نرجع قيح أبو أدمينا مودعتا سمعك لكو
ودي وديو اسك تقارص على بونا انرجيا سمعنا تلها نعم يا تحتو درجه ودي واني روك من شاء اوكي اسك هذا سوري اوكي انتايو አማራጺ እንታይ ኣሎ ዝበልኩኻ ምኽንያት አማራጺ ክሳብ ዘሎ ነዚ ዝበልኩ ጽቡቕ እዩ እዚ እውን እኮ ሓደ ስትራቴጂ እዩ ምኽንያቱ ስኻ ትብሎ ዘለኻ ሓደ ስትራቴጂ እዩ ከም ንቅድም ከምዚ ንግበር ድሓር ከምዚ ይሓይሽ ትብል ኣለኻ እዚ ሕጂ ኣብ ህዝቢ ክወርድ ከሎ ህዝቢ ነዚ ጽቡቕ እዩ ክብለካ እንተኮይኑ ብዙሕ ሰብ ክስዕቦ እዩ ኣነ ግን ናተይ ድማ እዚ ሓይሽ ትብለካ ይቐርባሉ ካልኦቱን ናቶም ይህልዎም ሃገር ድማ በኸመይ ዝካየድ ፖለቲካ ናይ ሃገር ካብ ዜጋታት ዝተፈላለየ ንምዕባለ ዝጠቅም ነገር ብምምጻእ እዩ ዝኸይድ ፖለቲካ ውድባት ድሕሪ ናጽነት ጥራይ ኣይኮነን ክሰርሓ ዘለዎ ቅድሚ ናጽነቱን ብዛዕባ ድሕሪ ናጽነት ዘሎ ወይ ኢሳያስ መላይ ኢሳያስ ዘሎ እውን ካብ ሎሚ እዩ ክዛረብ ዘለዎ ነፍሱ ወከፉ እዚ ክንገብር بخمزة كنكدو إنا يبل ندحريو نتي هزب زشاقلو حتو ملش لوم دما نزولو دما نايلوت حتو دما بخمزي كمزة حيش يبل إذا حجز خازب الكايو حادة أقباب كوينو قالوا ودبات وي حادة ودب نزيد فئهلو هزب دما يسوم عمو هو يطبق على كبل يخيل ويكا صبق إلان كبل يخيل هزب زبلكا زلوخو أبدا زلو هزبي لو تكما يلو يتبالو اندحري زي تعقبو خينكا اي مسكاني يسمع يقدفو كلاز يوم دا زربات راح يكون يميلو سو كبري لنا نجر كما تخلو ግን بدديلو اتا تمسلوك مسكاني حجي استراتيجي خا نزي زبلكايو استراتيجي انا تصرع بالكان حزبي بزي علت كنقبرينا اتا اخيبا بخمس خيد زي زبلكايو كوميتي انتاي وحيدي امام مستقبره دحار زيقبر دحار نابز نبصح زبل بنصور استراتيجي خا حزب تفلت صبوقيو ايقومو يعني متعرشا ግን صبوقيو ابتزب صح يمصحنا يلو زعمنا كاسب كنديو السويو نعتكا حجي دغف زخو انا زي انرجاز بلا وي بعل انرجاز بلو زلو السا صبقتي الى الخزبلو كبزحيا كلا امارات انترلو دما كلا زي سايكونيني بخمزه نخيد كبل ስለዚህ መደብ አለን ዝብል ወይ ከዓ ውድብ ይኹን ውልቀ ሰብ ይኹን ምሁር ምኩር ኢሉ ሐሳብ አለን ዝብል ንህዝቢ يقرب ዝበልኩኻ አማራጭታት ይኻቱ نحن وضعي نقمت علينا اب نفس وكف هاجر زلو بوليتيكال كونتات كاب ارترا ايفلني نحن ديكتاتور سلازلنا نمبر مچرشاس هاجرنا بخمز خد كيد لنا هنا كون زارب زلنا حج اساس كما يودقون نزارب علينا بدحريون انت خون بلا كاب ايفلني كل هاجر بوليتيكاوي ودبات الله كان بوليتيكاوي بارتيات دما نحن ናብ ከምዚ ንኸይድ ወጻተኛታት ካኣቱ የብሎ ምን ዝብል ኣሎ ገሊኡ ኣብ ቁጠባ ከምዚ ንግበር ዝብል ኣሎ ገለ ዝብል ኣሎ ካልእ ቃወም መጨረሻ ህዝቢ ይሰሚዑ ብድምፂ ንሓደ የጸድቕ እዚ ፖለቲካዊ ሓሳብ እዚ ነቲ ሃገር የመሓድሮ ማለት እዩ ንምንታይ ዝበዝሕ ህዝቢ ደጊፍዎ ኣሎ ማለት እዩ ሓደ ፖለቲካ ውድብ በይኑ ዘይዕብልል እንተኮይኑ ድማ እቲ ህዝቢ እንታይ ይብል ንሕና ብዙሓት መሪፀና ኣለና ተሰማምዑ ይብል ኮአሊሽን ዝበሃል ወይ ከዓ ልፍንቲ ዝበሃል ድማ ይገብሩ ኣብ ምንታይ እዮም ዝገብሩ ልፍንቲ ኣብቲ ዘራኽቦም ነጥቢ ክገብሩ ይግደዱ ተዘይኮይኑ መንግስቲ ኣይትቀውምን እያ እዚ ፎርሙላ እዚ ኣብ ኤርትራ ኣብ ሉላዊት ሃገር ኤርትራ ምስራሕ ክጅምር ኣለዎ ብፍላይ እቶም ደገ ዘለና ህዝቢ ዘሎ ሃገር ኢና ኮን ንሕና ሓደ ዓፂዩና ስለ ዘሎ እምበር ሃገር ኢና እቲ ኣገባብ ናይ ፖለቲካ ክንጥቀም ኣለና ኣነ ሕጂ ዘቕረብ ኩልካ ሓሳብ እንታይ እዩ ለውጢ ከመይ ይመጽእ ምስ ኩሉ ዝርዝራቱ ሓሳብ ይቕረብ ቅድሚ እታ ወርክሾፕ ወይ ከዓ እንታይ ዝበሃል ሕጂ ዝበልካዮ ሓይሊ ዕማም ምቋም ገለ
حيل عمام زسرحلو استراتيجي تاني وتن تقباره لوتيو action plan for change مالتي تقرب انتهى اللو ديوزي نمنتهي نونزفو سرح اللوكو جزي وسديو مخنياتو 200-300 قدس إخاة الدارو انت خوينس لو تكمتسيو تبل قدلكو خمي تخايدو قدلسي استراتيجي أوسيو أبزك نهار موينا كندزت عيتي يدلينا أبزو بوتا نخيل زقن عين خلوني عند عملكوي مع عبيدو مخنياتو استراتيجيك توتسألك أسأل إخا أو انت لو كمي غير كاتعولو لوك توتسألك ناي حدا ودب استراتيجي كابتن أي حدا ودب استراتيجي في الليل طبق إخفاء أب بوليتيكا دما اسفيو حجنا زي انت زي تقربنا حف انت زينا نتو ملو ناتنا عقر حيلي أين تكمل حج انت هيلك عند حرينا أبنت قطر حدا ودب قطر حدا استراتيجي أو تيو نهزبي بخمزين تخدنا يتكميو سلازي نزي مدب صعبو يبل بجزي يفلي كندزي بزي جزي أبزن بتصح بزي جزي أبزن بتصح كندزي جنزب يدليو كندزي كإلات يدليو نزي كإلات بخمزي دقو إذن تغيرنا نتسرعات كنو دقوينا مخنياتو دخم بوننا يتسرعات إزيو نزي كنقبر إزي نقبر إزي نورماليو أب بيزنس هالو أب بوليتيكا هالو أب زخوان كتقبرو زدلخا نقر وطنكا أب تتدليو كبتصح هالو لومي عبي اللخو أبي كبتصح دلي كما يبتصحو يزبها لا استراتيجي جرفتي قبرو ناي سبورت حلفتي قبرو بوليتيكا كم يزقبر نحن انتهينا نفتر ندل زلنا كالي نتي قوس حليفنا لنا حزب حدنت علو أي تراترني إيو حزبي أبلوتي أي تراترني أي لو تعين دلين بجا خاني دك الزبالة يلا سق زبالة إيو زلنا سلازي في استراتيجي بزي من كدي خيي تكتب لك اللخان زيد عصبوك كتكي تخيلي عزي عيلو أرد عن نزب بالزب يبقى كنت بزيحو نهيزب حتو خوينو مالك ودب قطر خلطة سلستاون تمساسالي ديو أبزي صبوك بحاجة نخيد أبزي أقل نحنا زي أستفليت نقر علينا ندقرب حزب دما نتعمى راسي تحتريو بقري بخمزي نخيد تنزمنا واسع كبير خيد حدا عبنتنا استراتيجي عبنت سلامة ويسد فيه قبرك بهالكله أبي جنف قدام عمت حمشت شي حسب أستاذ تقريبه لكن حمشت شي حسب زمزة وتسيتو مسرعيو أتا بخمز خيدنا نتي حبرات منقستات زوسن بزعبا إرترا زوسن زرلو أبون تسمعنا وتسيت على زبل سمعت وي مدمدم طابتي حزبي معناته بكل وقت انت عم تقبره فليتو هقدف دما بوتقوم أبو أحدقنا يوم تمكيتو تبعينو إذا حجيك أمي 3 عمت نبري أبتاد قد عمت انتاي خوينا تيلكا حزبي اتا استراتيجي تيا تاني سلاماوي سلفي خيركا ممكات بال استراتيجي نحنت قداي أمين الله سلزخونه كم تزرع خايو حسر بحث الشيء حسر تحمشت الشيء سخوسب وحزب انتهي مالتيو ماتيو مالتيو بقى علنا زي تسريحه نخيط رايلو ان فاكت كابا كتقصل متان كوميتي نوصي قال خمان ماتيو اذا حجي اقلبو حزبي سحبكات استراتيجي خمالتي استراتيجي قلنا حنتي سلاماوي سلف ስለዝነበረት ንለውጢ ከብፅሕ እንታይ ንግበር ኣብቲ استراتيجي ኣቢልና ግን ዝቀደማ ይኽፋእ ጽቡቕቲ ነይራ እሱ እዩ ማለት እዩ استراتيجي ማለት እዚ እዩ ስለዚ ንቅድም ይተኣከቡሞ ህዝቢ ሓይሊ ዕማም ገይሩ ይቐፅል እንተይልካ ሓደ استراتيجي ቅበለካ ርእቶኻ ይኽብሮ ኣነ ግን እቲ ዝበልኩኻ ይሰርሕ እዩ ዝብሎ እስኻ ከይትቅበሎ ወይ ካልኦት ከይትቅበሎ ክእሉ እዮም ናይ ዝተፈላለዩ ሓሳብ ቀሪቡ ህዝቢ ኣብቲ ዝጠዓመ ክኸይድ ጥራይ ይኽእል ናተይ ጥራይ ወይ ናተይ እምበር ናይ ካይከውንን ኣይንበሃልን ኢና ኣጆኻ ናትካ ቀፅል ኣጆኻ ናትካ ቀፅል ክንበሃል ኣለና ንሕና ብርክና ክንሰባብር ስለዘይብልና ፅቡቕ እዩ ማለት እዩ ኣዎንታዊ እዩ ዊን ዊን እዩ በዚ ናይ استراتيجي ዝተፈላለዩ ምግባር ባህላዊ
يعني لي اوكي ثانك يو يقني لنا غاشانا زيبرا الله خاطونكا نيكست حتى تاي زيبرا 10 6 ولا 10 5 زيبرا مايك ناخا